يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا مەدەنىيەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى قەشقەر ۋە ئەتراپتىكى جايلاردا ئۇيغۇر مەدەنىيىتى نامايان قىلىنغان ئۆيلەرنىڭ چېقىشىنى كۈچەيتتى. 2017-يىلدىن بۇيان مىليونلىغان ئۇيغۇر، قازاق ۋە قىرغىزلارنى خالىغانچە تۇتقۇن قىلىپ يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماش ئارقىلىق ئائىلىلەرنى ۋەيران قىلغان خىتاي ھۆكۈمىتى ئاققۇن خىتايلارغا نۇرغۇن ئىمكانىيەتلەرنى تەمىنلەپ، ئۇلارنى ئولتۇراقلىشىشقا تەشۋىق قىلماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي ئاممىۋى تاراتقۇلىرىدا ئېقىپ يۈرگەن سىنلاردا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى نۇرغۇن مەسچىتنى چېقىش بىلەن بىرگە، ئۇلاردىن بەزىلىرىنى خىتاي ساياھەتچىلەر ئۈچۈن كۆڭۈل ئېچىش سورۇنى قىلىپ ئۆزگەرتكەنلىكى، دۇنياغا داڭلىق مەسچىتلەرنى ئىبادەتكە تاقاپ، ساياھەتچىلەرگە ئاچقانلىقى مەلۇم بولماقتا. قۇرئان كەرىم نازىل بولغان مۇبارەك قەدىر كېچىسى پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى ئۈچۈن مۇھىم بىر كېچىدۇر. ئۇيغۇر ھەرىكىتى بۇ مۇناسىۋەت بىلەن بايانات ئېلان قىلىپ، دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ قەدىر كېچىسىنى تەبرىكلەش بىلەن بىرگە، ئۇلاردىن شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى ياد ئېتىشنى، ئۇلارغا قاراتقان ئازابنى دۇنياغا ئاڭلىتىشنى ۋە ئۇلار ئۈچۈن دۇئا قىلىشنى ئۆتۈندى. باياناتتا بۈگۈن خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئىسلام دىنىغا ئىشىنىش ۋە ئىبادەت قىلىشنى كىشىلىك ھوقۇققا خىلاپ ھالدا ئەسەبىيلىك دەپ قارىماقتا. پۈتۈن دۇنيا مۇسۇلمانلار رامىزان شادلىقىغا چۆمگەندە، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار يىللاردىن بۇيان روزا تۇتۇشتىن چەكلەنمەكتە، دېيىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئەزا 194 دۆلەت خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسى ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتى قاتارلىقلارنىڭ ۋىرۇسنىڭ تارقىلىشى جەريانىدا قوللىنىلغان تەدبىرلىرىنى تەكشۈرۈش تەلەپ قىلىنغان بىر لايىھەنى بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىدى. 100دىن ئارتۇق دۆلەتكە ۋاكالىتەن ياۋروپا ئىتتىپاقى تەرىپىدىن تەييارلانغان لايىھەدە ۋۇخەن ۋىرۇسى كىرىزىسىغا ئورتاق ئىنكاس قايتۇرۇش كېرەكلىكى تەكىتلەنگەن. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ جەرياندا تەدبىرلەرنىڭ تەرەپسىز، مۇستەقىل ۋە كەڭ دائىرىلىك باھالاپ چىقىشى چاقىرىق قىلىنغان. بارلىق ئەزالارنىڭ بىردەك ئاۋازى بىلەن ماقۇللانغان لايىھەدە تەكشۈرۈشنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمىغا قارشى باسقان قەدەملىرى ۋە ئۇلارنىڭ ۋاقتى ھەققىدە باھالاش ئېلىپ بېرىشنى ئۆز ئىچىگە ئېلىش كېرەكلىكى تەكىتلەنگەن. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتى 30 كۈن ئىچىدە خىزمەتلىرىنى ياخشىلاشقا ۋەدە بەرمىسە، ئامېرىكىنىڭ بۇ تەشكىلاتتىن ئايرىلىدىغانلىقىنى ۋە ماددىي ياردەمنى توختىتىدىغانلىقىنى بىلدۈردى. ترامپ تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلغان مەكتۇبىدا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باشلىقى تېدروسقا خىتاب قىلىپ، سېنىڭ ۋە تەشكىلاتنىڭ يۇقۇمغا قارشى قايتۇرغان ئىنكاسىڭنىڭ خاتالىقلىرى دۇنياغا ئېغىر تالاپەت ئېلىپ كەلگەنلىكى ئېنىق. مەن ئامېرىكىلىق باج تاپشۇرغۇچىلارنىڭ پۇللىرىنىڭ ھازىرقىغا ئوخشاش ئامېرىكىغا بىر مەنپەئەت بولمىغان بىر تەشكىلاتقا بېرىشىگە رۇخسەت قىلمايمەن، دېدى. ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ۋىرۇس مەنبەسى بولغان خىتاي بىلەن يېقىنلىقىنى تەكىتلەش بىلەن بىرگە، تەشكىلاتنىڭ ئىقتىدارسىز ئىكەنلىكى ۋە ھەقىقەتنى يوشۇرغانلىقىنى تىلغا ئالدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سۈرىيە ئالاھىدە ۋەكىلى گېير پېدېرسېن سۈرىيەدىكى ھەر قايسى تەرەپلەرنىڭ ئاساسىي قانۇن لايىھىسى ئۈچۈن جەنۋەدە سۆھبەتنى قايتا باشلاشقا تەييار ئىكەنلىكىنى بىلدۈردى. پېدېرسېن ئاساسىي قانۇن كومىتېتى يىغىنلىرىنى سىنلىق يىغىن شەكلىدە ئېچىشنىڭ مۇمكىن بولمايدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: ھۆكۈمەت ۋە ئۆكتىچىلەر ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمى ياخشىلانغان ھامان جەنۋەگە كېلىشكە قوشۇلدى. كېلەر قېتىملىق يىغىننىڭ كۈن تەرتىپى ھەققىدە پىكىر بىردەكلىكى ھاسىل قىلدى.